И чудой русный дон, дон, трян, дон, цорон, дон. Прято ты грыпатче, инны салмата чайван. Я чайи панес кандарысты нежнес, ищу чуда карнамыс. Дегры патос иван, цер там, шам там, осваден. Да панес йойши саяй, я чайи бы чудая скарны панес хавандас нюш. Панес жигар хантис ниш. Если все родно в одну, дон, дон, трен, дон, цорен, дон. Ах, вари гузрёт, чешмани мубарканец, бина и ты камзор, гацинь уйми салма. Ванун чусал, мюн, тун бозун чусал. Магар гар панун траун, ватан панун траун, эхлу айал траун. بلکہ روایتن اندر آمد یل ہجرت تک اجازت میول ہجرت کرنے دراو ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بین سنزگر واجن امی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیو سی من اللہ پڑ پچے یم گئی سواری پیٹ سوار یم از دون کے بیمن ہیں امی سلمہ اس بنو مغیر اچ کور اور ابو سلمہ اس بنو عبدالعصدق جان یل ہجرت کرنے ہم درائی ہم گئے سواری پر سوار اونٹس پر سوار قبیل والے لئے اطلاع تم گئے مطلع سون گوبر درائی ہجرت کرنے یم اترو پن قبیل پنن وطن ام سلمہ سن خاندانا قبیل بنو مغیرہ یم دو ببو سلمہ نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ سگوخ برباد نعوذ باللہ سگوخ در بدر نعوذ باللہ سگوخ خانہ بدوش نعوذ باللہ مگر از دمون پن کور خانہ بدوش گس سنیر از دم پن کور واپس کور نیخ خانداری نیمس خانداری نیخ امسید لوگ تھوڑا جلا حس امسید لوگ تھوڑا تقویت قبیل بنو عبدالعصد والن یمتی گئی روڑاٹ کامان یمتی گئی ابو سلمہ اسمات خرا تو بیت ستی گوخ سانی طریق نش دلیت مولی سماجین طریق نش دلیت از دمون پن زوریز گسن گمرا از دن پنن زور واپس نیچو نواز ترین باچن گئی تروات مگر کم خطر صرف اسلام خطر یہ جدائی روس نو دون دون ترین دون چورن دون پریت دو دگر پچھ ان سلمہ تا جائی وان یت جائی پنیس خاندار است نجنس یہ چھو جدا کرنا آمس دگر پتہ سیون سیر تام شام تام اس ودن دبنس یہوش سجائی یت جائی بو جدائی اس کرن پنیس خاند اس نوش پنیس جگر خانٹ اس نش یسیل سے رودن ودنک دون دون ترین دون چورن دون اخوری گزرو چشمانی مبارکن یچن بینی تی کمزور گچن امی سلمہ اخوری گزرن پتا ام سنگس پیترز بویس انصاف ام ان دوشوی قبیل جمع کرید زیٹ تمہیں خیو تشون شرم دی گچان یمیس کوڑی دیتون توی پنیس نیچست پنیس کھاند سک اکوری پیٹ ملاقات اوید اپن روب والسابقون الاولون من المهاجرین والانصار گونک در جگ گئی تیم یمو سبقت کر یم اولین ایمان اننول مهاجرون اندر بے انصارون اندر انصاری مسلمان گئی تیم یمو پنن درواز تھوئی وچ درواز تھوئی یل تیمن ہن خطر یمن نگر باروس یل تیم اسلام خطر پنن گری کڑنائی